بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه عليهم أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز مۇسۇلمان قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇسىبەتكە ئۇچرىغان كىشىلەرگە كۆرسەتكەن كۆرسەتمىلىرى ھەققىدە بولىدۇ. ئەزىز مۇسۇلمانلار، ئىنسان دۇنياغا مەقسەت بىلەن كەلتۈرۈلگەن. بۇ مەقسەتنىڭ بىرىنچىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇل بولۇش ئۈچۈن، ئاللاھقا بەندىچىلىك قىلىش ئۈچۈن كەلتۈرۈلگەن. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ئىنسانلارنىڭ قۇللۇقىنى ئۇلارنىڭ قەلبىدىلا ئەمەس، ئەمەلىي ھاياتىدا، تۇرمۇشىدا، جەمئىيىتىدە، جامائىتىدە، ھەتتا ياشىغان دۆلىتى، ۋەتىنى ساھەسىدە بۇ قۇلچىلىقنى رېئاللىققا چىقىرىشقا ئاللا تائالا بۇنى بۇيرۇغان. قۇلچىلىقنى ۋۇجۇدقا چىقىرىش يولىدا ئاللا ئىنساننى ھەقىقەتەن ئۆزىگە قۇل بولۇش ۋە بۇ دەۋادا مۇستەھكەم تۇغان ۋە تۇمايدىغانلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن ئاللا ئۇنى داۋاملىق ئىمتىھان ۋە سىناقلار بىلەن سىنىغان. بۇ سىناقلارنىڭ بىرىنچىسى ئىنساننىڭ ۋۇجۇدىدىن داۋاملىق ئىنساننى بۇ يولدىن يىراقلىشىشقا، بۇ دەۋادىن ۋاز كېچىشكە، بۇ لا ئىلاھە ئىللاللاھ تەۋھىد كەلىمىسىنىڭ يولىدا مۇستەھكەم ياشاشتىن يىراقلاشتۇرۇشقا ئامىل بولىدىغان ئىنساننىڭ نەپسىنى ئاللا تائالا ئىنساننىڭ ۋۇجۇدىغا ئورۇنلاشتۇرغان. شۇنىڭ بىلەن بىرگە، ئىنسان مانا بۇ ئەمەلىي ھايات يولىدا ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن نىزام، قانۇن، قىممەت قاراش، ھاياتلىق يولى ۋە ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن ئىسلامىي ئۆلچەم بىلەن ياشاش يولىدا ئۇ يولنى ئېتىراپ قىلمىغان، ئۇ يولنى قوبۇل قىلمىغان ۋە ئۇ يولنىڭ ئەھلىلىرىدىن بولمىغان كىشىلەرنىڭ قارشىلىقىغا، دۈشمەن تۇتۇشىغا ئۇچراش بىلەن ئاللا تائالا بىز مۇسۇلمانلارنى سىنىغان ۋە سىنايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار بۇ يولدا كەلگەن سىناق، ئىمتىھانلار بىلەن ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇلچىلىق قىلىشنى ئىسپاتلامدۇ ياكى بۇ قۇلچىلىق قىلىشنى ئىسپاتلىمامدۇ، شۇ ئىنساننىڭ ئۆزىنىڭ ئىختىيارلىقىغا باغلىق بولغان ئىشلاردىن بىرسى. ئاللاھ ئىنساننى بۇنداق مۇسىبەتلەرگە، ئازابلارغا، تۈرلۈك سىناقلارغا تاشلاش ئارقىلىق ئىنساننى ئازابلىماقچى ئەمەس، جازالىماقچىمۇ ئەمەس. ئاللاھ ئىنساننى بەختلىك بولۇش ئۈچۈن، دۇنيا ۋە ئاخىرەتتە سائادەتلىك بولۇش ئۈچۈن ياراتقان. مانا ئىنسان ئاللاھ تائالانىڭ رەھمىتى بىلەن ئادالىتى ئوتتۇرىسىدا ياشايدۇ. ئىنسان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەرىپىدىن كەلگەن بۇ ئىمتىھان، سىناقلارغا ئىسلامىي چۈشەنچە بىلەن مۇئامىلە قىلىپ، بۇ سىناقلارنى ئىسلامنىڭ يولىدىكى مۇسۇلمانغا بىر كۈچ ۋە مۇسۇلماننىڭ ئاللاھ تائالانىڭ مەقسىتىنى ئىسپاتلاشتىكى ئەڭ گۈزەل بىر نامايەندىسى قىلالىسا، بۇ ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇ سىناقلارغا نۇرغۇنلىغان مۇكاپاتلارغا ئېرىشىش بىلەن مۇكاپاتلىنىدۇ. ئەگەر ئۇ سىناقلار سەۋەبىدىن كەينىگە يېنىپ، دىن ئېتىقادىدىن ۋاز كېچىپ، ئاللاھ تائالا ئۇنىڭ ئۈستىگە ئارتقان مەسئۇلىيەتلەرنى ئادا قىلماي، بۇ يولغا كەينىنى قىلغان بولسا، ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئادالىتى قوتتۇرۇسى، ئادالىتى بىلەن جازالىنىدۇ. بۇ جازالىنىش ئۇنىڭغا ھەم ھەقلىق بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئاللاھنىڭ ئىنساننى سىنايدىغان بۇ سىناقلارنىڭ نۇرغۇنلىغان ھېكمىتىنى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئاللاھ تائالا ئۆزى بايان قىلىپ بەرگەن. مانا بۇ ھېكمەتلەردىن بىرى ئىنساننىڭ ئاللاھقا قۇلچىلىق قىلغانلىقىنى ئىسپاتلاش ياكى بۇ قۇلچىلىقتا يالغانچى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا چىقىرىش. ئاللاھ تائالا سۈرە ھەجنىڭ 11-ئايىتىدە: ومن الناس من يعبد الله على حرف فإن أصابته خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين. مانا ئادەملەر ئىچىدىن، ومن الناس من يعبد الله، ئاللاغا بىر ئېھتىيات مەيدانىدا تۇرۇپ، ئەزىيەت، مۇسىبەت كېلىشتىن يىراق بىر تەرەپتە تۇرۇپ ئىبادەت قىلىدىغان كىشىلەر بار دەيدۇ. سەپنىڭ ئالدىدا ئەمەس. بۇ دەۋا، لا ئىلاھە ئىللاللا دەۋاسىنىڭ ئالدىدا ئەمەس. بىر تەرەپتە ئۆزىنى ئېھتىيات قىلغان ئاساستا ئىبادەت قىلىدىغان كىشىلەر بار. ئەگەر ئۇنىڭغا بۇ ئىمان ئارقىلىق، دىن يولى ئارقىلىق ياخشىلىق يېتىپ قالسا، ئۇ پايدا كۆرسە، ئىززەتكە ئېرىشسە، ئۇ ئارقىلىق دۇنيادا زىياندىن، مۇسىبەتتىن ساقلىنىپ قالسا، كۆڭلى ئۇنىڭدىن ئارام تېپىپ، راھەت تېپىپ، شۇ يولىدا مۇستەھكەم بولاپ كېتىدۇ دەيدۇ ئاللا. چىڭ تۇرىدۇ ئۇنىڭدا. ئەگەر ئۇنىڭغا بىر مۇسىبەت، ئىمتىھان كەلسە، ئۇ كەينىگە يېنىۋالىدۇ. سەن تونۇيالماي قالىسەن ئۇنى. ئۆي، تۈنۈگۈن مۇشۇ گەپنى دېگەن، تۈنۈگۈن مۇشۇ يولدا ماڭغان، تۈنۈگۈن مۇشۇ دەۋانى قىلغان ئادەم شۇمۇ دەپ سەن ھەيران قالىسەن دەيدۇ ئاللا تائالا. انقلب على وجهه. شۇ يۈزىنىلا ئۆرۈۋالىدۇ. كەينىنى قىلىۋالىدۇ. مانا بۇ ئىمتىھاننىڭ ھېكمەتلىرىدىن بىرسى، ئاللاھقا بولغان قۇلچىلىقنى ئەمەلىي ئوتتۇرىغا چىقىرىش. بۇ مانا ئىمانىدا سادىق، ئېتىقادىدا مۇستەھكەم، ئاللاغا بولغان قۇلچىلىقتا چىڭ تۇرالايدىغان ئادەم. بۇنىڭ بېشىغا كەلگەن نۇرغۇن مۇسىبەتلەر ۋە بۇ ئۇچرىغان نۇرغۇنلىغان قارشىلىقلار، بۇ مۇسۇلمان يولى، ئىسلام يولىدا يولۇققان نۇرغۇن ئەزىيەتلەر بۇنىڭ ئىرادىسىدىن قايتۇرالمىدى، بۇ دەۋاسىدىن ۋاز كەچمىدى بۇ دېيىش ئارقىلىق مانا بۇنىڭ ھەقىقىي مۇستەھكەم بىر مۇئمىن ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. ئەمما كەينىگە يانغان كىشىگە ئاللا دەيدۇ، ذلك هو الخسران المبين. خسر الدنيا والآخرة. ئۇ كىشى دۇنيادىمۇ زىيان تارتتى، ئاخىرەتتىمۇ زىيان تارتتى. دۇنيادا زىيان تارتىدۇ. ئۇنى قوللايدىغان، ھىمايە قىلىدىغان، ئۇنىڭ سۆزىنى ئاڭلاپ، گېپىگە ئەگىشىپ ماڭىدىغان كىشىلەردىن زىيان تارتىدۇ. ۋە بۇ دۇنيادىكى ئۆزىنىڭ سېپىدىن زىيان تارتىدۇ. ئاخىرەتتە ھەم زىيان تارتىدۇ. چۈنكى بۇ دىننىڭ يولى ئاللاھنىڭ قېشىغا بارغانغا قەدەر ماڭىدىغان يول، ئەزىز بۇرادەرلەر. بۇ دىننىڭ ساۋابىنى، مۇكاپاتىنى ئاللاھنىڭ ئالدىغا بارغاندا ئاندىن ئېلىش بىلەن نەتىجىگە ئېرىشىدىغان يول بۇ. يا 5 يىللىق، 10 يىللىق، 20 يىللىق قىلىش بىلەن ئاياغلاشمايدۇ بۇ يول. شۇڭا دۇنيا ۋە ئاخىرەتتە زىيان تارتتى. مانا بۇ ئوچۇق ئاشكارا زىيانكارلىق دەپ ئاللاھ تائالا ئېنىق بايان قىلدى. مانا مۇنداق ھېكمەتلىرى بار ئىمتىھانلارنىڭ. بىز مۇسۇلمانلار جەمئىيىتىمىزگە قارىساق، نۇرغۇنلىغان كىشىلەرنى بىز كۆرىمىز. ئۇلار 5 يىل يا 10 يىل ئىنتايىن قىزغىن، مۇستەھكەم مېڭىپ بولاپ، ئانىڭدىن كېيىن يېنىۋالىدىغان، كەينىگە چېكىنىۋالىدىغان ياكى بۇرۇنقىدەك ھالەتلەرنى كۆرمەيدىغان. بۇ ئاللاغا قۇلچىلىق قىلىش ئىنسان دۇنيادىن كەتكەنگە قەدەر بولىدۇ. بۇ سىناق، مانا ئاللاغا بولغان قۇلچىلىقنى ئوتتۇرىغا چىقىرىش. ئىككىنچىسى، بۇ ئىمتىھانلىنىڭ مۇئمىنلەرنى دۇنيادا قۇدرەتلىك قىلىش ئۈچۈن ئاللا تائالانىڭ تەييارلىشى بۇ. ئاللا تائالا دۇنيادا مۇئمىنلەرگە بىر مۇكاپاتلىماقچى بولسا، ئالدى بىلەن ئۇنىڭ ئالدىدا ئۇنى ئىمتىھان قىلىدۇ. بۇ مۇكاپاتقا ئۇ سالاھىيەتلىك بولامدۇ، بولمامدۇ دەپ. مانا ھازىرقى دۇنيادىمۇ ھەر قانداق بىر گۇۋاھنامىلىغا ياكى شاھادەتلىگە ئېرىشمەكچى بولساق، ئالدى بىلەن نۇرغۇن ئىمتىھانلارنى بېرىمىز، سىناقلارغا كىرىمىز. شۇ سىناق ئارقىلىق ئۆزىمىزنىڭ گۇۋاھنامىغا لاياقەتلىك ئىكەنلىكىمىزنى ئىسپاتلىغاندىن كېيىن ئۇ گۇۋاھنامە بېرىلىدۇ. ئاللانىڭ قانۇنىدۇ بۇ. شۇڭا سىنالمىغان مىللەت، مۇسىبەتكە يولاقمىغان ئىنسان يا بۇ دەۋا يولىدا ئۆزىنىڭ دەۋاغا سادىقلىقىنى ئىسپاتلىمىغان كىشى ئۇ دەۋا، ئاللا تائالانىڭ تەمكىن مۇكاپاتىغا ئېرىشەلمەيدۇ. ئىمام شاپىي رەزىياللاھۇ ئەنھۇغا مۇنداق بىر سوئال سورالدى. سەبرى ياكى يولدا كەلگەن مۇشەققەت ياكى تەمكىن قايسى ئەۋزەل؟ ئىنسانغا مۇسىبەت كەلگەن بولسا، بۇ مۇسىبەتكە سەبرى قىلىش ئەۋزەلمۇ ياكى مېھنەت ئەۋزەلمۇ يا تەمكىن ئەۋزەلمۇ دېگەندە، ئىمام شاپىئى تەمكىن، يەنى دۇنيادا ئاللا تائالانىڭكى كۈچ-قۇدرەتكە ئىگە قىلىشى پەيغەمبەرلەرنىڭ دەرىجىسى. پەيغەمبەرلەرنى ئاللا تائالا داۋاملىق سىناپ، ئىمتىھان قىلغاندىن كېيىن جەمئىيەتتە ۋە شۇ دۇنيادا قۇدرەتلىك قىلغان. ئەگەر بىر ئىنسان ئىمتىھان قىلىپ سەبرى قىلسا، ئۇ كىشى سەبرى قىلغاندىن كېيىن دۇنيادا ئۇ كۈچ-قۇۋۋەتكە ۋە تەمكىنگە ئېرىشىدۇ، دەپ ئاللا تائالا، ئىمام شاپىي بۇنى بايان قىلدى. دېمەك، تارىخقا قارايدىغان بولساقمۇ، ئەزىز مۇسۇلمانلار، بىر ئىنساننىڭ، بىر مىللەتنىڭ بېشى بولۇشى ئۈچۈن ياكى ئۇلارنىڭ يېتەكچىلىرى بولۇش ئۈچۈن، يا بىر مىللەتكە داھىي بولۇش ئۈچۈن ئۇلارنىڭ شۇ نېمىگە ئېرىشىش، يەنى شۇنداق بىر ئىمتىيازغا ئېرىشىشكە قەدەر نۇرغۇن قېتىم ئېغىر ئىمتىھانلارغا دۇچ كەلگەنلىكىنى، ئېغىر سىناقلارغا يولاققانلىقىنى بىز كۆرەلەيمىز. ئارىمىزدىمۇ نۇرغۇن يېتىلگەن ئۇستازلار، تارىختا نامى قالغۇدەك بىز مۇسۇلمانلارنىڭكى يېتەكچىلىرى باركى، ئۇلار بۇنىڭ ئۈچۈن داۋاملىق جاپا-مۇشەققەت، ئىمتىھانلارغا يولۇقۇش بەدىلى بىلەن بۇنىڭغا كەلگەن. بۇنىڭغا ئېرىشكەن. مانا بىر مۇسىبەت، ئىمتىھان، سىناق، ئۇ مۇسۇلماننى ئۆزىنىڭ ئىرادىسىدىن ياندۇرىدىغان نەرسە ئەمەس، بەلكىم تاللاپ بولغاندىن كېيىن ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شۇ دەۋانىڭ نەتىجىسىنى كۆرسىتىش ياكى شۇ يولنىڭ ئاخىرسىغا يەتكۈزۈش يا شۇ ئېتىقادنىڭ مېۋىسىنى ئاللا تائالا دۇنيادا ئىسپاتلاش ئۈچۈن ئۇنىڭ ئالدىدا بېرىدىغان ئاللانىڭكى تەييارلاش قانۇنىيىتى بۇ. شۇڭا پەيغەمبەرلەرنىڭ تارىخىغا قارىساق ياكى پەيغەمبەرلەرگە ئەگەشكەن كىشىلەرنىڭ تارىخىغا قارىساق، ئەڭ ئالدى بىلەن ئىمتىھان، سىناق، تۈرلۈك مۇسىبەت، يوللاردىكى ئېگىز داۋانلار. ئۇنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇلارغا بەرگەن نۇسرىتى. بۇنى بىز كۆرىمىز. ئۈچىنچىسى، بۇ سىناقلارنىڭ گۇناھنى كاپپارەت قىلىدىغان كاپپارىتى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «إذا أراد الله بعبده الخير عجل له العقوبة في الدنيا، وإذا أراد الله بعبده الشر أمسك عنه بذنبه حتى يوافي به يوم القيامة» دېگەن. ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان ھەدىستە، ئەگەر ئاللا بەندىسىگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، ئۇنىڭغا دۇنيادا ئازابنى ئالدىرتىدۇ، دۇنيادا ئۇنى جازالايدۇ. ئەگەر ئاللا تائالا بەندىسىگە يامانلىقنى ئىرادە قىلسا، ئاللا ئۇ بەندىدىن گۇناھلىرىنى توختىتىپ تۇرىدۇ، تا ئۇ بەندە شۇ گۇناھ بىلەن قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىغا كېلىدۇ. يەنى ئۇنى جازالىمايدۇ، ئەپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر مۇئمىننىڭ بېشىغا كەلگەن ھەر قانداق مۇسىبەت ئۇ مۇئمىننىڭ خاتالىقى ياكى ئاللا تائالانىڭكى غەزىپىگە يولاققانلىقى ياكى ئۇ بىر كەمچىلىكى سەۋەبتىن ئەمەس، ئاللانىڭ ئۇنىڭ ئۈچۈن دۇنيادىن پاك ئەپ كېتىش، خاتالىقلىرىنى كەپپارەت قىلىش ۋە ئۇنىڭ دەرىجىسىنى يۇقىرىغا كۆتۈرۈش، مۇشۇ مەقسەت بىلەن بولغانلىقىنى چۈشىنىش لازىم. شۇڭا مۇئمىن مۇسۇلمانغا مۇسىبەت جىق كېلىدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئەمما بۇنىڭدا بىر قائىدىنى بىلىۋېلىش لازىم. بۇ قائىدە نېمە؟ ھەر قانداق بىر مۇسىبەت، ئازاب مۇسۇلمانغا نىسبەتەن ئۇ ياخشىلىق. ئەمما كاپىرغا نىسبەتەن جازا، ئازاب. مۇسۇلمانغا يا بۇ دۇنيادا ياخشىلىق، مۇكاپات ياكى ئاللانىڭ ئالدىغا بارغاندا ياخشىلىق، مۇكاپات. كاپىرغا نىسبەتەن دۇنيادىمۇ جازا، ئاخىرەتتىمۇ ئۇ جازا. بۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز لازىم. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭكى مۇئمىن مۇسۇلمانلارنى داۋاملىق ئىمتىھان قىلىپ تۇرىدىغان، سىناپ تۇرىدىغانلىققا ئالاقىدار بىر قانۇنىيەتنى بايان قىلىپ دەيدۇ: «ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون.» سۈرە بەقەرىنىڭ شۇ 155-ئايىتىدىن 157-ئايەتكە قەدەر، ئاللا ئىككى ئايەتتە دەيدۇ: بىز سىلەرنى چوقۇم سىنايمىز، ئىمتىھان قىلىمىز. نېمە بىلەن؟ خەۋپ، ئازراق قورقۇنچى بىلەن. مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «بشيء من الخوف» تىكى شەي ئازلىقنى، مۇسۇلمان ئىنسان كۆتۈرەلىگۈدەك، مۇسۇلمان ئىنسان ئۇنىڭدىن ئاللا تائالانىڭ ئىمتىھانىدىن ئۆتەلىگۈدەك بولغان سىناقنى ئاللا دەيدۇ. بۇ يەردە ئازراق ئىمتىھان بىلەن، يەنى مۇددىتى ئۇزۇن ئەمەس، پۈتۈن مۇسۇلمانلار تۈگىشىپ كەتكۈدەك، بىر مۇسۇلمان مىللەت دۇنيادىن يوقاپ كەتكۈدەك سىنايمىز دېمەكچى ئەمەس. بۈگۈن مۇسۇلمانلارغا تۈرلۈك سىياسىي خەۋپ كېلىۋاتىدۇ، بۇرادەرلەر. بۇ سىياسىي خەۋپ بىر تۈركۈم مۇسۇلمانلار ئويلىغاندەك، مۇسۇلماننى دۇنيادىن يوق قىلىۋېتىدىغان، يىلتىزىنى تۈگىتىۋېتىدىغان بۇنداق خەۋپ ئەمەس ئۇ. ئىسلام تارىخىغا قارايدىغان بولساق، مۇسۇلمان مىللەت نۇرغۇن قېتىم ئەڭ ئېغىر ئىمتىھانلارغا دۇچ كەلگەن. چىڭگىزنىڭ زامانىسىدا، موڭغۇللارنىڭ زامانىسىدا شۇنچىلىك ئېغىر سىناقلارغا دۇچ كەلگەن. ھەتتا بىزلىمۇ خىتايلارنىڭ زامانىسىدا شۇنداق بىر ئېغىر سىناقلارغا دۇچ كەلگەن. ھېلىھەم كېلىۋاتىمىز. لېكىن بۇ ئىمتىھان يا بۇ خەۋپ بۇ ئىسلام مىللىتىنى ئۈزۈل-كېسىل يوقىتىپ تاشلىغۇدەك بىر خەۋپ ئەمەس بۇ. ئاللا تائالا بۇ يەردە ئازغىنە خەۋپ دەيدۇ. شۇ مىللەت سىنالغۇدەك، ئىمتىھان قىلىنغۇدەك. ئۇنىڭ ئىچىدە ھەقىقىي مۇسۇلمان بىلەن ھەقىقىي مۇسۇلمان بولمىغان ساختا مۇسۇلمانلار ئايرىلىپ چىققۇدەك بىر خەۋپ بۇ دەيدۇ. بۇ مۇددىتى ئۇ قەدەر ئۇزۇن ئەمەس. يىللار، نەچچە ئون يىل ياكى نەچچە يۈز يىل كېتىدىغان بۇ سىناق ئەمەس بۇ. ھەم كۆتۈرەلمىگۈدەك سىناق ئەمەس. ئاچلىق بىلەن سىنايمىز دەيدۇ ئاللا تائالا. مۇسۇلمان بۇ يولىدا نۇرغۇن ئىقتىسادىي جەھەتتىن قىيىنچىلىقلارغا ئۇچرايدۇ. يۇرتلىرىدىن ئايرىلىپ قالىدۇ، ئۆي ماكانلىرىدىن ئايرىلىپ قالىدۇ. باشقا يۇرتلارغا ھىجرەت قىلىش سەۋەبى بىلەن ئىقتىسادلىرى، ئۆي ماكانلىرى، يەر زېمىنلىرى، ھەر بىر نەرسىدىن ئايرىلىپ قالىدۇ. بۇ، ئۇ مۇسۇلمانلارنىڭ ئۇ ھىجرەت زېمىنلىرىدا داۋاملىق كەمبەغەل، نامرات، ئىقتىسادىي قىيىنچىلىققا دۇچ كېلىدىغان ھالەتتە ياشايدىغانلىقى بىلەن خەۋەر بەرگەن ئەمەس ئاللا تائالا. ئىقتىسادلىرىنى كېمەيتىش بىلەن سىنايمىز، جانلىرىنى كېمەيتىش بىلەن، مېۋىلىرىنى كېمەيتىش بىلەن سىنايمىز دەيدۇ ئاللا تائالا. دېمەك، مۇسۇلماننىڭ بەزى ۋاقىتتا جېنىغا، بەزى ۋاقىتتا مېلىغا، بەزى ۋاقىتتا ئۇنىڭ جېنى، مېلى ئامان بولسىمۇ، ئۇنىڭ ئۈستىدىكى ھاياتىغا تەھدىت بولىدىغان سىياسىي تۈزۈملەر، ھەر تۈرلۈك ئىقتىسادىي بېسىملار ۋە ئىقتىسادىي ئېمبارگولارغا ئۇچراشتۇرۇش ئارقىلىق ئاللا بىز سىلەرنى سىنايمىز. ئەڭ مۇھىمى، مۇسۇلمان ئاللاھنىڭ سىناق ئىمتىھانلىرىغا دۇچ كېلىش ئەمەس، مۇسۇلماننىڭ ھەر ۋاقىت قايسى ئىمتىھانغا، قايسى سىناققا، نېمە بىلەن ئىمتىھان قىلىنىۋاتقانلىقىغا دىققەت قىلىشى، بۇ بەك مۇھىم، ئەزىز بۇرادەرلەر. بىز بەزى بۇ دىن يولىدا ۋەتىنىمىزدىن ئايرىلىپ، بۆلەك بىر ئىسلام كەڭرى بولغان، مۇسۇلمانلارنىڭ دىن ئېتىقادىدا ئەركىن ياشىيالايدىغان بۇ يۇرتلارغا، دۆلەتلەرگە بارغان چېغىمىزدا سىناق تۈگەپتۇ دەپ قالمايلى. ئەنە شۇ ۋاقىتتا ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئويلىمىغان شەكىلدە بىر سىناقنى بېرىدۇ مۇسۇلمانغا. ئەمما مۇسۇلمان شۇ سىناقتا قانداق ئۆتۈشى ۋە ئۇ سىناقتىن قانداق غەلىبىلىك چىقىشى بۇ مۇسۇلمانغا نىسبەتەن ناھايىتى مۇھىم. وبشر الصابرين، ئاللا دەيدۇ بۇ يەردە، شۇ سىناقتا مۇستەھكەم تۇرغان، چىڭ تۇرغان، دەۋاسىدىن يېنىپ كەتمىگەنلەرگە بېشارەت بەرگىن. ئۇلار شۇنداق بىر كىشىلەركى، ئەگەر ئۇلارغا مۇسىبەت يەتسە، ئۇلار، بىز ئاللانىڭ، ئاللا ياراتتى، دۇنياغا ئاللا ئەكەلدى. بىزنىڭ ھاياتىمىز، ماماتىمىز ھەممىسى ئاللاغا تەۋە. ھەقىقەتەن بىز ئاللاغا قايتىمىز. يەنە دۇنيادا ئاللا تائالا تەرىپىگە كېتىدىغىنى. مالنى كەتسە ئاللا يولىدا كەتتى. چۈنكى ئاللا بەرگەن. جېنىمىز كەتسە ئاللا يولىدا كېتىدۇ. ئاللا بەرگەن. ھاياتىمىزدىن ئايرىلغان بولساق ئاللا يولىدا كېتىدۇ. ئاللا بەرگەن دەيدىغان ئۇنىڭ چۈشەنچىلىرى شۇ قەدەر ئېنىق بىر چۈشەنچىدىكى ئىنسانلاركى، ئۆزى ۋە ئۆزىگە تەۋە پۈتۈن نەرسە رەببىمنىڭ، يەنە رەببىم ئالدى. مەن بۇ مۇسىبەتتە قايغۇرۇپ، ئازابلىنىدىغان ئۇنداق بىر كىشى ئەمەس دەيدىغان ئادەملەرگە بېشارەت بېرىڭ دەيدۇ. ئالدى بىلەن مۇسۇلمانلار بۇ مۇسىبەتتە ئۆزىنىڭكى چۈشەنچىسىنى ئايدىڭلاشتۇرۇۋېلىشى لازىم. نېمە ئۈچۈن مەن بۇ مۇسۇلمان بولغانلىق سەۋەبىدىن ئۆيلىرىمدىن ئايرىلدىم، ماللىرىمدىن ئايرىلدىم، بالىلىرىمدىن ئايرىلدىم، ئائىلەمدىن ئايرىلدىم، يۇرتلىرىمدىن ئايرىلدىم، خاتىرجەم ياشالمايۋاتىمەن؟ بۇ خىل گۇماندا بولماسلىق لازىم. چۈنكى ئاللا بەردى. مۇسۇلماننىڭ چۈشەنچىسى ھەر قانداق نەرسىگە ئاللانىڭ دەپ قارايدۇ. ھەتتا ئۆزىنىڭ جېنىنىمۇ ئاللا مېنى دۇنياغا ئەكەلگەن. يەنە ئاللا تائالا مېنى دۇنيادىن ئەپ كېتىدۇ ۋە مەندىن ھەر قانداق نەرسىنى ئەپ كەتكەن بولسا، ئاللا ئەپ كەتكەن، يەنى ئۆزىنىڭ ئىگىسى ئۇنى ئەپ كەتتى. ئەنە شۇ كىشىلەرگە رەببى تەرىپىدىن مەغپىرەت، رەھمەت، أولئك عليهم، ئاشۇنداق كىشىلەرگە رەببى تەرەپتىن مەغپىرەت بار، رەھمەت بار. شۇ كىشىلەر، ئەنە شۇلار توغرا يول تاپقۇچى دەپ ئاللا تائالا بايان قىلدى. يەنى ئىمتىھانغا بولغان كۆز قارىشى توغرا بولغان كىشىلەرگە ئاللا تائالا رەھمەت، مەغپىرەت، وبشر الصابرين، بېشارەت بار دېدى. ئۇلار دۇنيادىمۇ بېشارەت، دۇنيادا قۇتۇلىدۇ. بەلكىم ئۇنىڭ ئورنىدا نەچچە ھەسسە ئاللا تائالا بېرىدۇ. مانا بۇ ئۈچىنچى ھېكمىتى، گۇناھلارنى كاپپارەت قىلىش. ئىنسان ئىككى خىل يول بىلەن ئاللاھقا يېقىنلىشىدۇ، بۇرادەرلەر. بىرىنچىسى، يا ئىنسان داۋاملىق ئاللاھ كۆرسەتكەن بويىچە ئەمەل ئىبادەت قىلىپ ئاللاھقا يېقىنلىشىدۇ. ياكى ئاللاھ تەرىپىدىن كەلگەن مۇسىبەت، ئىمتىھان، سىناقلارغا سەبرى قىلىش بىلەن ئۇ ئاللاھقا يېقىنلىشىدۇ. مانا بۇ ھەم ئاللاھقا يېقىنلاشتۇرىدىغان ئەڭ مۇھىم ئىبادەتلەرنىڭ بىرسى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلىپ مۇنداق دېدى: ما من مصيبة تصيب المسلم إلا كفر الله عنه بها حتى الشوكة يشاكها. ئىمام مۇسلىم چىقارغان ھەدىستە، مۇسۇلمانغا يەتكەن ھەر قانداق مۇسىبەت، ئاللاھ تائالا ئۇ مۇسۇلماندىن ئۇ مۇسىبەت سەۋەبى بىلەن گۇناھلىرىنى كەپپارەت قىلىدۇ، ھەتتا ئۇنىڭ تاپىنىغا كىرگەن تىكەنگە قەدەر دېدى. كىچىككىنىسى بىر تىكەن بولسىمۇ، شۇنىڭغىمۇ ئاللاھ تائالا گۇناھىنى كەپپارەت قىلىدۇ دېگەن. ئەزىز بۇرادەرلەر، بىز بۇ ئىمان يولىمىزدا، ئاللاھقا قۇلچىلىق قىلىش يولىمىزدا بۇ ئىمتىھانلارغا توغرا پوزىتسىيەدە، توغرا مەيداندا بولۇشىمىز لازىم. ۋە شۇنداقلا يا ئەمەل ئىبادەت قىلىش ئارقىلىق ئاللاغا يېقىنلىشىش ياكى ئاللاھ يولىدا كەلگەن ھەر قانداق ئىمتىھان سىناقلارغا توغرا قاراش بىلەن ئاللاغا يېقىنلىشىش لازىم. ئۈچىنچىسى، بۇ مۇسىبەت، بۇ سىناقلارنى ئۆزىمىزنىڭ يولىدا بىر داۋان دەپ قاراپ تۇرۇپ، ياكى ئۇنى ئاللاھ تائالانىڭ بىزنى دۈشمەن تۇتقانلىقى دەپ قاراپ، يا بۇنى يولىمىزنىڭ توغرا ئەمەسلىكى ئىكەن دەپ قاراپ، كەينىمىزگە يېنىش، مانا بۇ دۇنيادا زىيان تارتقانلىق. ئۈچىنچى يول زىيان تارتىش يولى بۇ. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىمدە خاتىرىلەنگەن: لا يصيب المؤمن شوكة فما فوقها إلا نقص الله بها من خطيئته. مۇئمىنغا تىكەن، ئۇنىڭدىن يۇقىرىسى ياكى ئۇنىڭدىن تۆۋىنى بولسۇن، يەتسە، ئاللاھ ئۇ ئارقىلىق ئۇ مۇئمىننىڭ خاتالىقىنى كېمەيتىدۇ. تۆتىنچىسى، بۇ ئىمتىھانلارنىڭ ئەجرى ۋە مۇكاپاتقا ئېرىشىش، ئىنساننىڭ دەرىجىسىنىڭ ئاللاھ تائالا ئالدىدىكى يۇقىرى بولۇشىدۇر. مانا مۇسۇلمان كەلگەن مۇسىبەتلەرگە سەبرى قىلىش ئارقىلىق، توغرا كۆز قاراشتا بولۇش ئارقىلىق ئاللاھنىڭ ئالدىدا ئەجىرگە ئېرىشكەن ۋە ئاللاھ تائالا بەندىگە تەييارلاپ قويغان قىيامەت كۈنىدىكى ئالىي ماقامغا ئېرىشكەن بولسا، دۇنيادا ھەم ئۇ ئالىي دەرىجىلەرگە ئېرىشىدۇ، ئەزىز بۇرادەرلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن بىر ھەدىستە، ئاللاھ قىيامەت كۈنى بەندىگە بىر ئالىي ماقامنى تەييارلايدۇ. بەندە ئۇنىڭغا ئۆزىنىڭ ئەمىلى ئارقىلىق يېتەلمەيدۇ ئۇنىڭغا. ئاللاھ ئۇ ۋاقىتتا بەندىگە مۇسىبەتلەرنى ئەكېلىش ئارقىلىق، مۇسىبەتكە سەبرى قىلدۇرۇپ، ئۇنىڭ بىلەن ئاللاھ ئۇنىڭغا تەييارلىغان شۇ ئالىي ماقامغا ئېرىشتۈرىدۇ، دېدى. مانا دۇنيادا ھەم شۇ. ئىنسان دەۋاسىدا مۇستەھكەم تۇرۇش ئارقىلىق بۇ، مانا بۇ يولدا نۇرغۇن ئەزىيەتلەرگە ئۇچرىدى، مۇشەققەتلەرگە يولۇقتى. ئەمما مۇشۇنىڭغا قەتئىي باش ئەگمىدى، بويسۇنمىدى. بۇ دېگەن مانا بۇ دەۋادا مانچە يىل ياشىغان ياكى بۈگۈنگى كۈنگە قەدەر مۇشۇ دەۋادا داۋاملاشقان دەپ دۇنيادىمۇ ئۇ باشلامچى بولىدۇ. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە: وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبروا. يەنى بىز بۇ يولغا يېتەكلەيدىغان ئىمام قىلدۇق، سەبرى قىلغانلىقى ئۈچۈن، كەلگەن ئەزىيەتكە سەبرى قىلىپ، بۇنىڭدا مۇستەھكەم تۇرغانلىقى ئۈچۈن دەپ بۇنى بايان قىلدى. بەشىنچىسى، كەلگەن مۇسىبەت، سىناق ئۆزىدە بىر ئويلىنىش پۇرسىتى بېرىدۇ، بۇرادەرلەر. ئىنسان بېشىغا مۇسىبەت كەلسە، ئالدى بىلەن ئۆزىدىكى خاتالىق، كەمچىلىكلەردە ئويلىنىدۇ ۋە بۇرۇنقى ئۆتۈپ كەتكەن ۋاقىتلىرىدا ئويلىنىدۇ. نېمە ئۈچۈن ماڭا بۇ مۇسىبەت كەلدى؟ بۇ ئەزىيەت كەلدى؟ يا مەن بۇ ھالغا چۈشۈپ قالدىم. بۇنىڭدىكى سەۋەب نېمە دەپ ئىنسان بۇنىڭدا ئويلىنىدۇ. ئاللا بۇ ھەقتىمۇ ئويلىنىش ئۈچۈن، وما أصابتكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير دېدى. سىلىگە مۇسىبەت يەتسە، ئۇ ئۆزەڭلارنىڭكى قىلغان خاتالىقىڭلار بىلەن يەتتى، نۇرغۇنىسىدىن ئەپۇ قىلىدۇ دېدى. وما أصابتك من مصيبة فمن نفسك دېگەن بىر ئايەتمۇ بار. ساڭا بىر مۇسىبەت كەلگەن بولسا، ئۇ ئۆزەڭ تەرىپىدىن كەلگەن. دېمەك، بىز بۇنىڭغا مۇسىبەتنىڭ كېلىشىگە ھەقلىق بولۇپ قالغان يەرلىرىمىز بار. مانا، ئىنسان بىرەر بىر خاتالىقنى قىلىپ، ئۇنىڭكى نەتىجىسىگە ئېرىشكەن چاغدا، ئانا، ھە، مەن مۇشۇ خاتالىقنى قىلمىغان بولسام، ما ئىشقا ئۇچرىمايدىكەنمەن دەيدۇ. مەسىلەن، بىر تىجارەتچى بىر مال ئالىدۇ، ئېلىپ، ئۇنىڭدىن زىيان تارتقان بولسا، ھە، مەن يا بازار ئۆسۈپ قالغان چاغدا ئەپتىمەن، يا بۇ مالغا ياخشى قارىماي ئەپتىمەن. دېمەككى، ھەر ھالدا يەنە بۇ مۇسىبەت ئىنساننىڭ ئۆزىنى توغرىلىۋېلىشى ئۈچۈن، ئۆزىنى ئۆزگەرتىۋېلىش ئۈچۈن ئاللاھ تەرىپىدىن بېرىلگەن ياخشى پۇرسەت. ئالتىنچىسى، بۇ سىناق، تەۋھىد دەرسى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىنسانغا بېرىدىغان تەۋھىد دەرسى. ئىنسان شۇ ئارقىلىق كېسەلگە بولۇپ قالغان بولسا، ساقلىق نېمىتىنى تونۇيدۇ. ئەگەر ۋەتەنسىز بولۇپ قالغان بولسا، ئاللاھ تائالا ئىنسانغا ۋەتەن بەرگەن نېمەتنى تونۇيدۇ. نۇرغۇن ئاللاھ تائالانىڭ نېمەتلىرىنى تونۇيدۇ-دە، ئۇ ئىنسان ئاللاغا يېقىنلىشىدۇ. يەتتىنچىسى، بۇ سىناق، ئىمتىھانلار ئىنساننى ئۆزىگە تايىنىۋېلىشتىن ۋە شۇنداقلا ئۆزى بىلەن پەخىرلىنىشتىن ساقلاپ، ئاللاھقا ئەڭ يېقىن قىلىدۇ. ئىنسان ئۆزىنىڭكى ئاجىزلىقىنى، كۈچسىزلىكىنى بىلگەن ۋاقىتتا، ئۇنى كۈچلۈك قىلغان، ئۇنى غالىب قىلغان بىر رەھمان، رەھىم سۈپەتلىك ئاللاھنىڭ بارلىقىنى تونۇيدۇ. مانا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھۇنەين كۈنىسىدە، ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم أنتم، ئاشۇ ئايەت كەرىمىدە ئاللاھ تائالا دەيدۇ، مانا، ھۇنەين كۈنىسىنى ئەسلەڭلار. سىلەر بۇ ھۇنەين كۈنىسىدە ئۆزۈڭلارنىڭ كۆپلۈكى بىلەن پەخىرلەنگەن ئىدىڭلار سىلەر. أعجبتكم كثرتكم، سىلەرنىڭ كۆپلۈكۈڭلار ئەجەبلەندۈرگەن ئىدى. ۋاي، بىز كۆپ، بىز ھەرگىز دۈشمەنگە يېڭىلمەيمىز دەپ، ئۆزۈڭلارنىڭ كۆپلۈكى بىلەن پەخىرلەنگەن ئىدىڭلار. بۇ كۆپلۈك سىلىگە ئەسقاتمىدى. شۇنچە كەڭرى زېمىن سىلىگە تار كەلدى دەپ ئاللاھ بايان قىلدى. دېمەك، ئىنسان مانا بۇ مۇسىبەت بىلەن ئۆزىنىڭ ئاللاھقا ھەقىقىي تەۋەككۈل قىلماي، نېمىلەرگە يۆلەنگەنلىكىنى، نېمىلەردىن ئۈمىد كۈتۈپ قالغانلىقىنى ئىنسان ئويلايدۇ، ئەزىز بۇرادەرلەر. سەككىزىنچىسى، مۇسىبەت ئادەمنىڭ ئەسلى ھەقىقىتىنى ئاشكارىلايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسىبەت ئارقىلىق ئىنسان ئۆزىنى ئۆزى تونۇيدۇ ۋە ئۇنى باشقىلار ھەم تونۇيدۇ. پۇزەيل ئىبنى ئىياز، الناس ما داموا في عافية مستورون. ئىنسانلار سالامەتلا بولىدىكەن، ئۇلارنىڭ ئەھۋالى مەخپىي. ئەگەر ئۇلارغا بىر سىناق چۈشسە، ئۇلار ئۆزىنىڭ ئەسلى ھەقىقىتىگە يانىدۇ، ئەسلى ھەقىقىتىنى ئاشكارىلايدۇ، دېدى. نۇرغۇنلىغان دوستلىرىمىزنى، يېقىنلىرىمىزنى ياكى نۇرغۇن بىللە ياشىغان ئادەملەرنى ئۆزىمىزنىڭ ئۈستىگە مۇسىبەت كېلىشى ياكى بىز بىرەر سىناققا يولۇقۇش ئارقىلىق تونۇيمىز، ئەزىز بۇرادەرلەر. دوست دېگەنلەرنى دوست ئەمەسلىكىنى بىلىمىز، دۈشمەن دېگەنلەرنى دۈشمەن ئەمەسلىكىنى بىلىمىز. شۇنچە ياخشى دەپ تونۇغان كىشىلەرنى ئۇنىڭ بېشىغا ئازراق مۇسىبەت كېلىشى بىلەن ياخشى ئەمەسلىكىنى ياكى ياخشى ئەمەس دېگەنلەرنى مۇسىبەتلەردە مۇستەھكەم تۇرۇش بىلەن ياخشى ئىكەنلىكىنى بىز بىلىمىز، ئەزىز بۇرادەرلەر. بۇنىڭغا تارىخىمىزدىمۇ نۇرغۇن مىساللار بار، قارايدىغان بولساق. دېمەك، بۇ ئىنسانلارنىڭ ھەقىقىي ماھىيىتىنى نامايان قىلىدىغان بۇنداق بىر پايدىسى بار. توققۇزىنچىسى، بۇ ئىمتىھان سىناقنىڭ ئىنسان ئۆزىنىڭ خاتالىقىنى ئەسلەيدىغان بىر پايدىسى بار. بۇ ئارقىلىق ئىنسان ئۆزىنىڭ خاتالىقىنى ئەسلەيدۇ، خاتالىقىنى تونۇيدۇ. نېمە خاتالىق سەۋەبىدىن بۇ مۇسىبەتكە مەن دۇچ كەلدىم دەيدۇ. ئاللا تائالا مانا بۇ ھەقتىمۇ، ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. بىز ئۇلارغا كىچىك ئازاب، يەنى دۇنيادىكى ئازابنى تېتىتىمىز، چوڭ ئازابنىڭ ئالدىدا دەيدۇ. يەنى ئاخىرەتتىكى ئازابنىڭ ئالدىدا، ما دۇنيادىكى كىچىك ئازابنى تېتىتىمىز، ئۇلار ئۆزىنى تونۇپ، گۇناھلىرىدىن يېنىۋالسۇن ئۈچۈن دەيدۇ. مانا دۇنيادىكى ئىمتىھان، سىناق كىشىلەرنىڭ ئوڭشىلىشى، تۈزۈلۈشىگە، خاتالىقلىرىدىن تەۋبە قىلىشىغا ئەڭ چوڭ مەنپەئەتلىك. ۋە دۇنيا، بۇ ئىمتىھان، سىناقلار دۇنيانىڭ ھەقىقىتى ۋە ماھىيىتىنى بىلدۈرىدۇ. ئىنسان دۇنياغا پۈتۈنلەي ئۆزىنى بېغىشلاپ، ياخشى كۆرۈپ، كېچە-كۈندۈز دۇنيا دەپ ماڭغان بولسا، مۇشۇ ھاياتى دۇنيانىڭ مەنپەئەتىنى قوغلىشىپ ماڭغان بولسا، ئۇنىڭ ئۈستىگە كەلگەن مۇسىبەت ئۇنى دۇنياغا ئالدانماسلىق ۋە دۇنياغا ئىشەنچ قىلماسلىق بىلەن ئەسلىتىدۇ. مانا بۈگۈن بۇ ھەقتىمۇ بىز ئۆزىمىزنىڭكى ئەمەلىيىتىمىزگە قارىساق، نۇرغۇنلىغانلىرىمىز دۇنيالىرىمىزدىن ئايرىلغاندىن كېيىن، ئائىلىمىزدىن ئايرىلغاندىن كېيىن، بالا-ۋاقىلىرىمىزدىن ئايرىلغاندىن كېيىن، ھە، مەن نەچچە يىل دۇنيانىڭ كەينىدىن مېڭىپتىكەنمەن، ھەممىسى قالدىغۇ. ئۆيلىرىم قالدى، بالىلىرىم قالدى، ئاتا-ئانام قالدى، ھەممە نەرسە قالدى. ماڭا يەنە ئەسقېتىدىغىنى ياخشى ئەمىلىمكەن، دەپ ئۆزىنىڭكى ئەسقېتىدىغان ياخشى ئەمەل قىلغانلىقىدىن پەخىرلەنگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. دېمەك، ئىمتىھان، سىناقنىڭ نۇرغۇنلىغان پايدىسى بار. ئاللا تائالا بۇ ئارقىلىق بىز مۇسۇلمانلارنى دۇنيادا يا ھەقىقىي ئۆزىمىزنىڭ ئاللاھقا قۇل ئىكەنلىكىمىزدە مۇستەھكەم تۇرغانلىقىمىزنى گۇۋاھچى قىلىش كىشىلەرگە ياكى مۇسىبەتلەر، سىناقلار ئارقىلىق بىزنى بۇ يولنىڭ ئەھلى ئەمەس ئىكەنلىكىمىزنى ئىسپاتلاش بىلەن بىزنى يولنىڭ، سەپنىڭ سىرتىغا چىقىرىش. شۇڭا مۇسۇلمانلار، بېشىمىزغا كەلگەن مۇسىبەت، سىناقلار بىزنى يولىمىزدىن قايتۇرۇۋەتمەسلىكى، ئىرادىمىزدىن ياندۇرۇۋەتمەسلىكى لازىم. بۇ ئەڭ مۇھىم نەرسە. ئەگەر بىز بۇ سىناق، ئىمتىھانلارغا مۇستەھكەم تۇرالىساق، بىز ئاللاھقا يېقىنلىشىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە تەييارلاپ قويغان كاتتا مۇكاپاتىغا ئېرىشىمىز بىز. ئەڭ ئاخىرسىدا بۇ سىناق، ئىمتىھانلار ئىنساننى ئاللاھنىڭ جەننىتىگە ئاشىق قىلىدۇ. چۈنكى دۇنيادا ئىنسان راھەت كۆرمىگەن، ئېرىشكەن نەرسىسى قولىدا تۇرمىغان، دۇنيادا ھەقىقەتەن چارچىغان، مانا بۇ دۇنيادىن ئارزۇ قىلغان ئارزۇلىرىغا ئېرىشەلمىگەن ۋاقىتتا دۇنياغا بولغان مۇھەببىتى، قىزغىنلىقى، دۇنياغا بولغان قىزىقىشى ئۇنىڭ سوۋۇيدۇ، ئۇ ئاللاغا يۈزلىنىدۇ، ئاللاغا يېقىنلىشىدۇ ۋە بۇ غەملەردىن، دۇنيانىڭ غەملىرىدىن قۇتۇلۇپ، ئاللانىڭ قېشىغا كېتەي دەپ، ئۇ ئاللا تائالا تەرىپىگە مېڭىشقا بۇ مۇسىبەتلەر سەۋەبچى بولىدۇ. دېمەك، ئىنساننىڭ ئالدىغا كېلىدىغان مۇسىبەت ئومۇمىي تۈردە ئىككى خىل بولىدۇ. بىرىنچى مۇسىبەت شەر دەپ ئاتىلىدىغان مۇسىبەت، يەنى ئىنسان ئايرىلىدىغان مۇسىبەت، مەھرۇم بولىدىغان مۇسىبەت. بۇ مۇسىبەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بېرىش ئارقىلىق سىنايدىغان ئىمتىھانىدىن يېنىك بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئىنساندىن ئاللا تائالا ئائىلىسىنى تارتىۋالسۇن، بالىسىنى تارتىۋالسۇن، ئىقتىسادىنى تارتىۋالسۇن ياكى ئىنسانغا ئاللا بەرگەن ھەر قانداق نەرسە بولسا، ئۇنى تارتىۋېلىش ئارقىلىق سىنىسا، يا ئۇنىڭغا قىيىنچىلىقتا قويۇش ئارقىلىق سىنىسا، ئىنسان ئۇنىڭدىن قۇتۇلۇپ كېتەلەيدۇ. ئۇ ئاللاغا يېقىنلىشىدۇ. ئەمما ئىككىنچى سىناق بېرىش ئارقىلىق. دۇنيادا مال-دۇنيا بېرىش، ئائىلە بالا بېرىش، يۈز ئابرۇ ئىناۋەت بېرىش، جەمئىيەتتە ئىمتىياز بېرىش ياكى ئىلىم-مەرىپەت بېرىش ئارقىلىق ئاللا بەندىلىرىنى ئىمتىھان قىلسا، كۆپ قىسىم ئىنسانلار ئەنە ئۇ تەرەپتە، ئۇ سىناقدا ئۆتەلمەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئۇنىڭ شۈكرىسىنى ئادا قىلالمايدۇ. ئاللا بەرگەن بۇ نېمەتلەرنىڭ ھەققىنى لاياقىتىدا ئادا قىلالماي، يەنى كۆپ كىشىلەر بۇ مۇسىبەتتە، بۇ ئىمتىھاندا ئۆتەلمەيدۇ. شۇڭا تارىختىن بېرى ئاللا تائالا ئەڭ ياخشى كۆرگەن بەندىلىرىنى ئايرىش سىنىقى بىلەن سىنىغان بولسا، بىر تۈركۈم بەندىلەرنى بېرىش ئىمتىھانى بىلەن سىنىغان، بېرىش مۇسىبىتى بىلەن سىنىغان. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ مۇسىبەتكە ئۇچرىغان كىشىلەرنىڭ مۇسىبەتكە قارىتا تۇتىدىغان مەيدانى، تۇتىدىغان كۆز قارىشىدا مۇشۇ خىل شەكىللەردە بولۇشقا بۇيرۇغان ئەزىز بۇرادەرلەر. شۇڭا بىز ئۈستىمىزگە كەلگەن بۇ مۇسىبەتلەردىن چېكىنمەسلىكىمىز لازىم. ۋە مۇسىبەتلەر بىزنى يولىمىزدىن ئايرىماسلىق لازىم. ئەگەر بىر مۇسۇلمان قارىسۇنكى، مۇسىبەت كەلگەندىن كېيىن، ئىمتىھان سىناقلارغا ئۇچرىغاندىن كېيىن، ئۇ بۇرۇنقىدىن ياخشى بولۇپ كەتكەن، ئىمانىدا تېخىمۇ سادىق، دەۋاسىدا تېخىمۇ مۇستەھكەم، ئاللاھقا بولغان ئىبادەتتە تېخىمۇ كۈچلۈك، يېغىزلىرى تېخىمۇ كۆپ بولغان بولسا، ئۇ مۇسىبەت ئۇ مۇسۇلمانغا نىسبەتەن خەيرلىك، ياخشىلىق بولىدۇ. ئەگەر ئۇ ئىمتىھان سەۋەبلىك بولغانسېرى ئاللاھنىڭ دىنىدىن، مەسئۇلىيەتلىرىدىن ۋە ئۈستىگە يۈكلەنگەن ۋەزىپىلەردىن يىراقلاشقان بولسا، ئۇ ئەنە شۇ ۋاقىتتا بۇ ئىمتىھاننىڭ ئىنسانغا نىسبەتەن ئېغىر بىر ئىمتىھان ئىكەنلىكىنى بىلىش لازىم، ئەزىز بۇرادەرلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇسىبەتتىن ئۆتىدىغان كىشىلەردىن قىلسۇن. ئاللا ھەممىمىزنى شۇ مۇسىبەتتە مۇستەھكەم تۇرىدىغان كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا الحمد لله.